کریں، سبسکرائب کریں اور بیل آئیکن ضرور پریس کریں۔ ہو رہی ہے جی ہمارے کچے صحن کی صفائی۔ اگر آپ بھی اس میں حصہ لینا چاہتے ہیں تو ابھی کمنٹ کریں اور بتائیں۔ تے اے جیڑھا نا فیضو لڳا ودے، دھربا کپیندا ودے۔ دھربا کیوں کپیندا ودے؟ او کہی نال، کہی نال دھربا ایہو کریندا پئے۔ پہلے اساں ݙاتری نال کپیندے رہ ڳئے سے تے مکݨ دا ناں نہیں گھندا، لیکن اڄ کہی نال جیڑھا نا فیضو دھربا ایہو پٹیندا ودے۔ تے کافی زیادہ پٹ گھدے سی، میں تہاکوں ݙکھینی ہاں۔ کہی تے کھٹ کی نے تاں کہی اتنا نہ چلا، بس کر۔ اے ݙیہدے پئے سارا فیضو کپیے، لیکن کہی چلاوݨی کائنی، ڈاکٹر نے سختی نال منع کیتے، زیادہ کم نہ کرے۔ اے سارا دھربا کپیے سی کہی نال۔ تے اے میں ہݨ کٹھا کر کے جیڑھا نا اتھاں سٹیساں ایں جا دے اتے، ول ایکوں بھا لا ݙیسوں۔ ول اے جیڑھی جگہ ہے پئی اتھاں، جیویں کہ تہاکوں پہلے ݙکھایا سی، اتھاں تھوم رلاوݨے سے۔ 5، 10 منٹ لڳدا سارا کجھ صاف کر ݙینا۔ اتھاں تھوم رلاویں چاہی جو وصل تے ݙیسوں۔ اچھا، ہݨ بس کر، بس کر، بس کر، بس کر، ساکدا کھڑے، ہݨ تھک پیاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہوں بانو شہزادی، آپ دیکھ رہے ہیں میرے یوٹیوب چینل بانو لائیو ولاگ۔ بانو لائیو ولاگ میں آج جڑے رہیے گا کہ آج ہماری بہت ہی مزیدار ویڈیو ہونے والی ہے۔ اور سناؤ پیارے بہن بھائیو، کیسے ہو؟ امید کرتی ہوں آپ سب خیر خیریت سے ہوں گے۔ اللہ پاک سب کو خوش رکھے، آباد رکھے، ہماری یہی دعا ہے اور یہی دعا نکلتی رہے گی۔ اور میری یوٹیوب فیملی جہاں رہے خوش رہے، آباد رہے، ہمیشہ ہنستی مسکراتی رہے۔ تے ماشاءاللہ ہݨ ٹائم تھیندا پیا تقریباً 11 دا، تے اڄ تھوڑا تھوڑا ایویں آکھ سورج ایویں تھوڑا تھوڑا اکھیں کڈھی کھڑے۔ کل بالکل دھپ شپ کائنی، لیکن اڄ ذرا دھپ ہی ہے، تھوڑی تھوڑی ہے، لیکن ہݨ جیویں ݙینہہ نکلدا آندے، زیادہ تھیندا آندے، ٹائم زیادہ تھیندا ویندے، تے ݙینہہ وی اکھیں کڈھدا آندے۔ تے اڄ مبارک ہی ہووے تہاکوں کہ اڄ ݙینہہ جیڑھا نا، کیا ناں سی، اڄ کجھ ٹھڈ ہئی ݙینہہ دی، لیکن حالی جیڑھا پتہ ہی کائنی حالی سردی دا۔ تے فیضو آکھے جیڑھے ویلے سردی آئی تیݙے کولوں اوں ویلے پچھساں، کیونکہ کمریاں چ اساں بھا ٻال نہیں سڳدے، کہ گیس سلنڈر ہر ویلے ٻال نہیں سڳدے، تے سردی اچ سڑکسیں تے پتہ لڳسی۔ تے جڑے رہو ساݙی ویڈیو نال۔ فیضو کوں میں جتنا روکینی ہاں تاں کم نہ کر، فیضو ایہا تاں کم کرݨ پئے ویندے۔ تے کجھ گھاٹا وادھا تھی پیا تاں میکوں پکڑ گھنسن، تیݙے چانڈیے سارے آکھسن، ایکوں پہلے ڈھکواؤں۔ کیونکہ ویورز، اے جیڑھا نا، ڈاکٹر نے آکھے اے کم نہ کرے، کم کریندی دوران اے جیڑھا نا ایکوں اٹیک وت وی آ سڳدے، ایکوں کم نہ کرݨ ݙتا کرو۔ لیکن کم تے وی ڳئے، قدرتی ڳالھ ہے، انہاں دا ڳنا وی ختم تھی ڳئے۔ اے ہݨ قسمت ہے فیضو دی۔ ڳنا جیڑھے ویلے ولا تھیسی تے ولا ویسی فیضو کم تے۔ بس انہاں کم کوں نبیڑ سڳے وی ہیں۔ اچھا بس کر۔ نہ کر اتنا کم، میکوں ݙر لڳدے کم جیڑھے ویلے کریندے۔ میں آہدی ہاں میں ودھوا نہ تھی ٻاہواں۔ او کیا مسئلہ ہوندا ہے؟ ودھوا مطلب کہ رنڈڑ۔ جوان رنڈڑ تھی پوے تاں اوکھا پرنیندے۔ عورت کیتے کئی بھڄدن ودے۔ عورت واسطے وت تیکوں پتہ ہے، ٻالیں دا پیو تاں ٻالیں دا پیو ہوندے، اوندی جگہ تاں کوئی نہیں گھن سڳدا۔ مترائے اپݨے سکے پیو کولوں مترائے چنڳے ہوندن۔ مترائے جیڑھے نا، بس او اپݨا رنگ ݙکھیندن۔ بھلا توں کئی ݙٹھے کھڑے، او ماواں آہدے نے پیو جیویں میݙے ݙو ٻال ہن پئے، پہلے جیویں تیں رنگ ݙکھایا ہئی، پہلے محبت کریندا ہاویں، جیڑھے ویلے شادی تھی ڳئی ہئی، بھلا کستاندا ہئی انہاں دے نال۔ اچھا، بس ایں ڳالھ کوں رہݨ ݙے، چھوڑ ݙے تئیں۔ میں جے میݙا تے جڑے رہو ساݙی ویڈیو نال، اے نہ ہووے ولا اے تئیں کم کریندے کریندے جھیڑا لڳ ونڄے ساݙا۔ لو جی، ہو گئی ہے تیار۔ تو آج کی ویڈیو کو یہیں کرتے ہیں، ملتے ہیں نیکسٹ ویڈیو میں۔ اللہ حافظ۔